پنجگور ءَ معرکہ حق ءِ یک سال سرجم بیگ ءِ سرا پاک فوج ءَ گوں یکجہتی درشان کنگ بوتگ۔ عظیم الشان ریلی برجم دارگ بیتگ۔ روانک ءَ ضلعی انتظامیہ، پولیس، یونیورسٹی آف مکران، کالج ءُ اسکول ءِ نودربراں مزنیں کچ ءَ بہر زرتگ۔ کراچی ءِ دمگ ملیر جیل ءَ معرکہ حق ءِ یک سال سرجم بیگ ءِ درگت ءَ مراگش برجم دارگ بیتگ۔ مراگش ءَ آئی جی جیل خانہ جات ءُ ایدگہ آفیسراں بہر زرتگ۔ جیل انتظامیہ ءِ نیمگ ءَ جوانیں چست ءُ ایر کنگ بوتگ۔ پاکستان پیپلز پارٹی، پی ایس 109 ڈسٹرکٹ ساؤتھ ءِ چیردستی ءَ معرکہ حق ءِ درگت ءَ وش اتکی کیمپ جنگ بوتگ کہ درگت ءَ مہلوک ءِ مزنیں کچے ساڑی بیتگ۔ صحبت پور ءَ تیوگیں ملک ءِ وڑا معرکہ حق بنیان مرصوص ءِ بابت ءَ عظیم الشان روانک کشگ بوتگ۔ روانک ءَ سیاسی سماجی شخصیات ہوار جتائیں پڑ ءَ چہ سیادی داروکیں مردماں بہر زرتگ۔ سانگھڑ ءِ دمگ سنجھورو ءِ شہداد پور روڈ ءَ ٹریفک ویل ءَ 10 سالیں نودربرے بیران۔ ہپتمی کلاس ءِ نودربر شیر خان خاصخیلی ٹریکٹر ٹرالر ڈیک ورگ ءِ آسر ءَ بیران بوتگ، چشکہ ڈرائیور تچگ ءَ سوبمند بیتگ۔ سر وزیر سندھ مراد علی شاہ ءَ ہجرت کنوکیں پرندہ ءِ میان استمانی روچ ءِ موہ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، اے سال ءِ روچ ءِ عنوان ہمک پرندہ ہاسے ایر کنگ بوتگ۔ سندھ ءِ 47 آبی گزرگاہ ءِ سرا تیوگیں دنیا ءَ چہ مہاجر پرندہ کاینت۔ دمگی جاورحال ءُ موسمی بدلی ءِ سبب ءَ اے پرندہانی کچ ءَ کمی گندگ بوتگ۔ سر وزیر ءَ گوشتگ، مہاجر پرندہ ماحولیاتی توازن برقرار ایر کنگ ءَ ہاسیں کرد ادا کناں۔ دالبندین ءِ نزیک دھادڑ لانڈی جاہ ءَ ٹرالر ءُ فیلڈ کار ءِ نیاما تصادم ءِ سبب ءَ 11 مردم بیران، جبکہ پنچ مردم ٹپی۔ عینی شاہدین ءِ ردا ویل ہولناک بوتگ۔ تصادم ءِ سبب ءَ فیلڈ کار سرجم ءَ تباہ بوتگ۔ ڈیرہ اللہ یار ءَ تیوگیں ملک ءِ وڑا معرکہ حق جوش ءُ جذبگ ءُ حب الوطنی ءُ قومی یکجہتی احساس ءَ گوں برجم دارگ بیگ ءَ۔ اے درگت ءَ قبائلی رہشون میر جمیل احمد بہرانی ءِ سروکی ءَ بہرانی ہاؤس ءَ چہ مزنیں روانک کشگ بوتگ۔ روانک ءَ شہریانی مزنیں کچے ساڑی بیتگ۔ روانک ءِ شرکا ءَ پاکستان ءِ حق ءَ نعرہ جتگ۔ وزیر دفاع خواجہ آصف ءَ گوشتگ، گوستہ پروپیگنڈا باز کنگ بیتگ۔ سیالکوٹ مراگش ءَ گپ کنان ءَ آئی ءَ گوشتگ، سیالکوٹ ءَ بازیں دیمروی منصوبہ ہلگ ءَ انت۔ شہباز شریف ءَ ڈی ایچ کیو منصوبہ سال 2017 ءَ منظور کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بنگلہ دیش ءِ وزیر داخلہ ءَ گوں ہاسیں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی کمک ءُ باہمی امور ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بیتگ۔ مزن وزیر شہباز شریف ءِ چین ءِ تر ءُ تاب ءِ شیڈیول طے بوتگ۔ 23 بگر 25 مئی داں مزن وزیر چین ءِ تر ءُ تاب کنت۔ تر ءُ تاب ءِ نیام ءَ چین ءِ صدر شی جن پنگ ءُ چینی ہم منصب لی جیانگ ءَ گوں گند ءُ نند کنت۔ تر ءُ تاب ءَ امریکہ ایران جنگ ءُ آئی ءِ اثرات ءِ سرا مشاورت بیت۔ پیٹرول نہاد ءَ 14.92 کلدار گیشی کنگ بیتگ۔ نوکیں نہاد 414.78 کلدار ایر کنگ بیتگ۔ اے رنگا ڈیزل تہا ہم 15 کلدار گیشی بیتگ۔ ہمے وڑا ڈیزل 414 کلدار ءَ سر بیتگ۔ نوٹیفکیشن ءِ ردا گاسلیٹ ءِ نہاد ءِ تہا 41.80 کلدار کم کنگ بوتگ۔ آئی ءَ پد گاسلیٹ ءِ تیل ءِ نوکیں نہاد 318 کلدار انت۔ سروزیر بلوچستان سرفراز بگٹی ءَ معرکہ حق ءِ موہ ءَ وتی ہاسیں کلوہ ءَ گوشتگ، معرکہ حق تاریخی روچے، ادا وہدے پاکستان وتی قوت، خودداری اور غیر متزلزل عزم ءِ لوہ ءَ سرجمیں دنیا ءَ زانگ کتگ۔ آئی ءَ گوشتگ، اے عظیم روچ ءِ موہ ءَ پاک فوج، قومی سیاسی قیادت ءُ خاص کر فیلڈ مارشل عاصم منیر ءَ خراج تحسین پیش کنیں۔ جعفر آباد ءَ معرکہ حق ءِ درگت ءَ روانک کشگ بیتگ، پاک فوج ءَ گوں یکجہتی درشان کنگ بوتگ۔ روانک شہر ءِ جتائیں دمگاں پنچ جنان ءَ ضلع کونسل ءَ سر بیتگ۔ اوستہ محمد ءَ مالک ءِ حق ءِ درگت ءَ صوبائی وزیر لائیو اسٹاک بلوچستان سردار زادہ فیصل خان جمالی ہاسیں کڈنی ردا گوٹ سردار رستم خان جمالی بکھرڑا چہ پاک فوج ءِ حق ءَ عظیم الشان روانک کشگ بوتگ۔ مالک ءِ حق ءِ یک سال سرجم بیگ ءِ سرا ضلع انتظامیہ حب ءِ نیمگ ءَ چہ ضلع سب ڈویژن روانک کشگ بوتگ۔ روانک ءِ شرکا پاک فوج ءَ خراج تحسین پیش کتگ۔ جیکب آباد دمگ مبارک پور ءِ نواحی دمگ خمیسو بمبل ءَ سیپکو انتظامیہ ءِ مبینہ نااہلی ءِ سبب 11,000 وولٹ لین ءِ تار ءَ چہ کرنٹ لگگ ءِ سبب ءَ ورنائے بیران بیتگ۔ واگہ صدر تھانہ بانگ ءِ سیمسر ءَ لالو گجر ءَ تیرگواری ءَ دو زالبول بیران، یکے ٹپی۔ پولیس ءِ ردا ملزم سیاہکاری بہتام ءَ کشگ بوتگ۔ اے نیام ءَ زالبول ءَ وتارا رکینتگ ءُ تتکگ، بلے آ ہم تیرگواری ءَ ٹپی بوتگ۔ کراچی دمگ سپر ہائی وے پنجاب بس اڈہ پیڈسٹرین برج ءِ نزیک ءَ تیرگواری ویل ءَ مردمے بیران جبکہ یکے ٹپی۔ ریسکیو بنشن ءِ ردا بیران بیوکیں مردم ءُ ٹپی ایمبولینس ءِ وسیلہ ءَ عباسی شہید اسپتال ءَ سر کنگ بیتگ اَنت۔ Chief minister youth skills development programme بابت ءَ تران کنان ءَ بلوچستان اسمبلی باسک میر رحمت صالح بلوچ ءَ توجہ دلاؤ نوٹس پیش کتگ۔ متن ءَ گوشگ بیتگ، دراجیں ودار ءَ پد 30,000 ورنا درملک ءَ دیم دیگ ءِ ٹارگٹ ءِ مقابلہ ایوک ءَ 250 ورنا سعودی عرب ءَ دیم دیگ بیتگ۔ بلوچستان اسمبلی باسک حاجی زابد ریکی ءَ بلوچستان سرمایہ کاری مہلوک ءِ جیڑھانی بابت ءَ سرکار ءِ سرا ایراد گپتگ۔ گوشتگ، بلوچستان انویسٹر موجود نہ ایں، واشک ءَ 10 مردم یرغمال جوڑ کنگ بوتگ، مہلوک یکشلا ڈالچار کنگ بیگ ءَ۔ زابد ریکی ءَ گوشتگ، کئے گوشی بلوچستان قابل مردم نیست، ورناہانی بودشت بازیں۔ کراچی شہر مروچی کم چہ کم درجہ حرارت 27.8 ڈگری سینٹی گریڈ ریکارڈ بیتگ۔ محکمہ موسمیات ءِ ردا گوات ءِ تہا نمی ءِ تناسب 78 درسد ءَ، جبکہ جنوب مغرب ءِ نیمگ ءَ چہ 12 کلومیٹر یک کلاک ءِ رفتار ءَ چہ گوات چلگ ءَ۔